واسطے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین وعلی اصحاب الحسین۔ اللہم ارزقنا زیارۃ الحسین علیہ السلام وفی الآخرۃ شفاعۃ الحسین علیہ السلام۔ اللہم لا تفرق بیننا وبین الحسین واجعلنا من الباقین فی عزاء الحسین۔ اللہم انشرنا تحت لواء الحسین۔ اللہم ادخلنا الجنۃ من باب الحسین۔ یا رب الحسین، بحق الحسین، اشف صدر الحسین، بظہور الحجۃ القائم علیہ السلام۔ اللہم صل علی محمد وآل محمد، عجل فرجہم قائم آل محمد۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ عزاداراں دی، بزرگاں دی، بالخصوص سادات دی دعا ہووے تاں میں نوکری دا آغاز کراں جی۔ بسم اللہ جی۔ میرے توں پہلے مولا دے عظیم مداح پڑھ ڳئے، میرے بعد مولا دے عظیم مداح تشریف فرما ہن۔ میرے پیارے بھائی ذاکر سردار نوید عباس کندانی صاحب دے حکم دی تعمیل، تہاݙا مہمان ہاں، دور دا سفر ہے، عزادار دعا چا فرمیسن۔ بڑے ہی مختصر جے ٹائم which مکمل نوکری ݙیوݨا چاہندا۔ ہک سوہݨی جئی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ الجدہ وسدی آئی۔ بسم اللہ۔ المحرومۃ عن حق میراث بیاں روندی ول آئی۔ الصلاۃ والسلام علی حسن المعصوم المسموم۔ عزادارو، میں آہدا رہنداں، امیر جو ہئی تئیں کئی دفعہ زار ݙتی نے۔ جتنے سید ٻیٹھے ہو، زار ݙے کے چین نے آیا، وت موئے دے جنازے چ تیر مارے نے۔ اے ہئی امیر دی حالت۔ توجہ میرے والے پاسے رکھݨی ہے۔ وعلی حسین الغریب المظلوم۔ کون حسین؟ مظلوم حسین۔ اللہ راسی حسین، بے وطن حسین، مسافر حسین۔ جݙاں وطن توں ٹرا ہئی تے جݙاں کربلا آئے، وت پتراں مویا حسین۔ بھراواں مویا حسین کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسین۔ بولو۔ پڑھدا پیاں، لوگ زمین خرید کریندے اتے رزق ودھاوݨ کیتے۔ ڈھیر سارے بزرگ عزادار ٻیٹھے ہو، روندے تاں ودے آں، حسین زمین خرید کیتی۔ ہائے او پتر کہاوݨ کی۔ بسم اللہ بابا، میں نوکر ہاں۔ حسین زمین خرید کیتی، یارو پتر کہاوݨ کیتے۔ جتنے عزادار آئے رووݨ، او سارا ترکہ گھر دا ݙتے اس اتے دین بچاوݨ کیتے۔ او قید آلیا تے چپ کر ڳئے، بازار رلاوݨ کیتے۔ بھلا ہونے۔ ماشا بیٹ۔ بسم اللہ بابا، میں نوکر ہاں، لکھ واری آکھاں۔ سارا ترکہ گھر دا ݙتے اس اتے دین بچاوݨ کیتے۔ او قید آلیا تے چپ کر ڳئے، بازار رلاوݨ کیتے۔ ہلو نے۔ شالا اپݨے کہیں ݙکھ اچ ہے نہ کرو۔ تہاݙا ایں موسم اچ ایں ویلے ٻہہ ونڄݨی عظیم عبادت ہے۔ اکبر دا بابا پیا فرمیندے، نمک نال کھاؤ، ہک دفعہ کربلا ضرور آؤ۔ آ کے میکوں وسدا ݙیکھو، نہیں ݙٹھا تاں میریاں دھیاں۔ میں کوئی انتظار نہیں کرائی۔ سطر تہاݙے حوالے کرݨا چاہنداں، کربلا دی ڳل شروع کیتی ہے۔ عزادار ٻیٹھے ہو، اکبر دا بابا پیا فرمیندا ہے، جس عزادار دے دل دے وچ میری زواری دی تڑپ ہے، حسرت ہے، او خواہش رکھدے، لیکن کسے نہ کسے مجبوری دے تحت او نہیں پیا آ سڳدا۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، کتنی عظمت ہے حسین دے زوار دی۔ اکبر دا بابا پیا فرمیندا ہے، میں ہر روز اپݨی زوار دا راہ ݙیہداں۔ میݙے زوار کݙاں آسی؟ میݙے زوار کیوں نہیں پیا آندا؟ بسم اللہ چاچا جی۔ اور مولا پئے فرمیندن، جݙاں میݙا زوار تیاری کردے نا تے آندے کربلا، امام پئے فرمیندن، میں جیݙا زخمی ہاں، میں قبر چھوڑ کے کربلا دے ٻاہر آ کے اپݨے زوار دا استقبال کرینداں۔ جب تک او کربلا رہوے، او میݙا مہمان ہے، میں حسین اوندا میزبان ہاں۔ زواراں دی عظمت دی ہک سطر تے ہک دا ہک ویݨ۔ اجڑ کے جݙاں ولے نا سجاد مدینے، تاں محرم توں پہلے غازی دی ماں سیݨ نے، میݙی سیݨ نے سجاد کوں کول ٻلہایا تے سجاد آلے پاسے ݙیکھ کے فرمیندن، سجاد، سچ ہے، میں سݨا ہے تیݙا بابا حسین بھڄدے گھوڑے دی زین توں اوکھا لتھا ہئی۔ بھلا ہووے عزادارو، رت ودی امام دی۔ وت میݙی سیݨ رو کے فرمیندی ہے، سجاد، بزرگ عزادار ڈھیر ٻیٹھے ہو، رو کے فرمیندی ہے، سجاد، سچ ہے، جتھاں تیݙا بابا لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ بھلا ہووے، بھلا ہووے۔ تے سجاد، جتھاں کٹھا ہے، اتھاں دفن کوئی نہیں۔ امام روندا ٻیٹھا ہے۔ میݙی سیݨ رو کے فرمیندی ہے، سجاد، ہݨ تاں قبراں بݨ ڳئیاں ہوسن۔ ݙسا سڳدیں تیݙے بابے حسین دی زواری دا کتنا ثواب ہے؟ رت ودی ہے سجاد دی، جیڑھے زوار ٻیٹھے ہو تے رو کے فرمیندے، ݙاݙی، اگر لکھݨ والا سجاد ہووے نا تاں عرش ہی تھوڑے۔ بھلا ہووے۔ وت میݙی سیݨ رو کے فرمیندی ہے، سجاد، وت منت لا، میکوں اپݨے بابے دا زوار بݨا۔ دادی دے نال نہیں ٻولا، اتھاں آیا ہے جتھاں بچ توڑیاں ڳئیاں ہن۔ تے پردیداراں دو ݙیکھ کے سجاد ہک ڳل کیتی ہے، جیڑھے علماں آلے دے نوکر ٻیٹھے ہو۔ امام رو کے فرمیندن، کرو تیاری، کربلا جاݨے، اڄ اس منگیا ہے جیندے پتر دی کوئی حسرت پوری نہیں تھئی۔ بھلا ہووے، بھلا ہووے، اتنا ہی چاہندا ہے عزادارو۔ اڄ اس منگیا ہے جیندے پتر دی اپݨی کوئی حسرت پوری نہیں تھئی۔ بس میں ویݨ دے قریب آ ڳیا، ہو ڳئی تیاری۔ میݙی سئیݨ دے محمل دی مہار خود سجاد مولا نے پکڑی ہے۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، میݙی گواہی چا ݙیوے، جݙاں نواں بندہ کربلا ویندا ہے نا پہلی دفعہ، تاں دل اچ بے تابی ہوندی ہے، تڑپ ہوندی ہے کہ کݙاں کربلا آسی، کیڑھے ویلے کربلا آسی۔ تے جݙاں بندہ کربلا آندا ہے نا، تے میݙا اپݨا تجربہ ہے، سالار قافلہ بس اچ کھڑے ہو کے اعلان کریندا ہے تے آہدا ہے، اے زوارو، کربلا آ ڳئی ہے۔ تے چاچا جی، زواراں دے ویݨ آندن، چیخاں نکل ویندیاں زواراں دیاں، تے جئیں اکھاں نال کربلا بݨدی ݙٹھی ہئی۔ جݙاں وت سجاد دا پہلا قدم آیا نا کربلا دے وچ، ہتھوں مہار ڈھے پئی ہے تے رت ودی ہے سجاد دی، تڑپی ہے غازی دی ماء محمل اچ۔ سجاد دو ݙیکھ کے آہدی ہے، انج روندیں، کربلا تاں نہیں آ ڳئی؟ بھلا ہووی، بھلا ہووی، سید آہدے، ہا ݙاݙی، ایہو جاہ ہے جتھاں ہکے ݙینہہ اچ میݙا وسدا باغ اجڑ ڳیا۔ بی بی آہدی ہے، سجاد، وت محمل ٻلہا، میں جیڑھی ضعیف ہاں، بھاویں میں نہ ٹر سڳدی، لیکن میں تیݙے بابے حسین دی پیدل زوار بݨساں۔ بھائی نوید، اڳوں اڳوں سجاد امام ہے، پچھوں پچھوں میݙی سئیݨ ہے۔ بھائی محسن، قدم قدم تے سجاد امام ݙسیندے آندن، ہک ایہو جہی جاہ آئی ہے جتھاں سجاد امام کھڑ نہیں سڳے، جھݨ پئن۔ کول آئی ہے میݙی سئیݨ، بی بی آہدی، سجاد، انج روندیں، دادی کوں نہیں ݙسیندا کیڑھی جاہ ہے؟ رنے سجاد، سید آہدے، ݙاݙی، او جاہ ہے جتھاں میݙے چاچے دے بازو قلم ہو ڳئے ہن۔ مرحبا، مرحبا۔ سید آہدے، ݙاݙی، او جاہ ہے جتھاں میݙے چاچے دے بازو قلم ہو ڳئے ہن۔ سید آہدے، ݙاݙی، بازو ہن کوئی نہ، 9 لکھ مارݨ آلا ہا۔ سید آہدے، ݙاݙی، ہک کمینے گرز دا وار کیتا، میݙے چاچے توں زین چھٹ ڳئی ہئی۔ سید آہدے، ݙاݙی، زین توں لہݨا ہا، میݙیاں پھپھیاں دے وال کھل ڳئے ہن۔ میݙی پھپھی ہک ہک بی بی دو ݙیکھ کے آہدی ہئی، مائیاں، میݙا غازی لہہ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی پھپھی آہدی ہئی، مائیاں، میݙے ماݨ مک ڳئن۔ رووݨ والے عزادارو، میݙی سئیݨ عباس دے ناں تے نہیں رنی۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، ہک ایہو جہی جاہ آئی ہے جتھاں سجاد امام ݙوہیں ہتھاں نال ماتم کیتے۔ کول آئی ہے میݙی سئیݨ، بی بی آہدی ہے، سجاد، انج روندیں، ماتم کریندیں، ݙاݙی کوں ݙسا کیڑھی جاہ ہے؟ رت ودی ہے، ماتم کر کے آہدے، اتھاں لڳی ہئی برچھی، ہائے او اکبر کوں ایں کربل دے میدان۔ بسم اللہ، بسم اللہ بابا۔ جی بابا، میں نوکر ہاں، رو رو کے آہدے، اتھاں لڳی ہئی برچھی، ہائے او اکبر کوں ایں کربل دے میدان۔ رو رو کے آہدے، ݙاݙی، برچھی دا لڳݨا ہا، ݙو ماواں جھݨ پئیاں، او در خیمہ تے تھئے ماں دے سر عریان۔ رو رو کے آہدے، مک دید ڳئی ہئی، او میݙے بابے دی، جیڑھا صابراں دا سلطان۔ جی بابا، جی بابا، میں نوکر ہاں۔ جی بابا، میں نوکر ہاں، لکھ واری آکھاں۔ اوئے رووݨ آلیا، بی بی آہدی اے سجاد، جلدی کر، میکوں بابے دی قبر تے گھن ونڄ۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، 1400 سال بعد ونڄ کے زوار روندے نے، ویݨ آندے نے، جیڑھی ہتھاں نال چا کے کھݙیندی رہی ہئی۔ جݙاں غازی دی ماں قبر تے آئی ہے، کھڑ نہیں سنڳی، جھݨ پئی ہے۔ قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، حسین، زوار ملݨ آئے نی۔ قبر شبیر دی ہلی ہے، آواز آئے، اماں، ایݙے اوکھے سفر کیویں کیتے نی؟ بی بی آہدی ہے، حسین، میں سݨائے اکبر کلیاں اوکھا چایا آیا، اکبر چاوݨ دا نام آیا، شبیر دا ویݨ آیا، کیا ݙساواں، ہئی نو لکھ ہسدا، او میݙی غربت تے میں لاش کوں کلیاں چایا۔ جی بابا، جی بابا، میں نوکر ہاں۔ شبیر دا ویݨ آیا، ہئی نو لکھ ہسدا، او میݙی غر، جی بابا، جی بابا، میں نوکر ہاں۔ شبیر رو رو کے آہدا، ہئی نو لکھ ہسدا، او میݙی غربت تے میں لاش کوں کلیاں چایا۔ او اکبر میݙے ڳل وچ ہائے او ٻاہیں پائیاں، میݙا پتر ای ساتھ نبھایا۔ آواز آیا، اماں، زمانے دا دستور ہے، کہیں دا کوئی مرے، لوگ سہارے ݙیندن، تیݙی قسم ہے، میکوں قدم قدم تے ہائے او ماراں نے، ہائے پتر جوان دے ݙیہدے، او میݙا پتر آہدا۔ عبادت کرو۔ سائیں استاد، سائیں استاد، ڈھیر بخت ہو۔